اڄ وݙا پریشان ہاں کہ کوئی کم کراں، کوئی حربہ کراں، اللہ کرے کوئی پیسیاں دا تھڳل مل ونڄے، تھڳل چسکا آ ونڄے، مزہ آ ونڄے۔ او میرا پتر آ، گھر ونڄ، گھر ونڄ میرا پتر، گھر ونڄ۔ چل میرا یار، میرا گھر ونڄ، ونڄ۔ ہائے، کوئی آ ونڄے، چلو کم نہیں ملیا تاں ول کہیں کوں تنگ تاں کراں۔ کہیں کوں چسکا گھناں، مزہ تے آوے۔ اے لعنتی نہیں ٻیٹھا۔ اینکوں تاں اڄ ذلیل کرینداں اڄ تکڑا۔ کجھ ٹھیکے نے سارے۔ اوئے ہوئے ہوئے۔ بہانہ کراں فون دا۔ ہیلو۔ ہاں سائیں۔ اچھا۔ نہ، نہ، یار، نہ کر۔ کون آکھے؟ وائے یار، لکھ لعنت اس منہ تے، توں ہیندے ڳالھیں تے لڳیا ودیں۔ اے تاں ہے ہی کوجھا بالکل، میکوں لڳدے ہی کوجھا پئے بالکل، بندہ ہی صحیح کونی میرے۔ منہ تے وی سمجھ ڳیا، لعنت پھری پئی ہے بالکل۔ ہاں، اے تاں ہے ہی لعنتی۔ ہاں۔ لکھ دی، میکوں پچھیا کیوں نہیں لعنتی؟ میکوں پچھیا کیوں نہیں؟ کون پچھے دے؟ اے توں نہیں ݙتا ہݨے۔ او کونا بھائی یار، او میں نال ڳالھ کرنا پئے، میں اونکوں ݙیندا پیا پچھے۔ لے۔ نہ، نہ یار، او ایݙے بندہ ٻیٹھے ہک بے وقوف ہے تیرے کول۔ ہاں۔ نہ یار۔ لکھ لعنتی، لعنتی بھائی۔ یار۔ او میکوں کیا پچھا نہیں؟ ہک منٹ دا ہک۔ کیا ہی؟ او میکوں کیا پچھا نہیں، او لعنتیا۔ فون تے کھڑا ڳالھ کرے نا۔ او فون تے نہیں پچھا رہے۔ ہک منٹ، ہک منٹ یار، ہک منٹ، ہک منٹ۔ او ہی پچھا رہے فون تے والا، میکوں ہی میرے نہیں۔ ہاں، ٻیا خیریت ہے؟ ہاں، اے بندہ ہی لعنتی ہے، میکوں نظردا پئے بالکل، ݙیکھدا کھڑا میں، خود ݙیکھدا کھڑا میں، بندہ ہی لعنتی ہے۔ او میکوں اکیلا پئے۔ صحیح، صحیح۔ بھائی یار، ہینکوں ٻیا کجھ نہ کرو، ہک بجا مارو منہ تے، بندہ ایندی طبیعت ہی سیٹ تھی ویسی۔ منہ تے نہ مار۔ ہاں۔ اچھا، کتنا لڳے؟ میکوں ہاں سمجھ آندی کھڑے، میکوں پتہ ہے، اے نا بندہ کوجھا جیہا بندہ ہے، بالکل دنیا تری نال نمبر دا کوجھا ہے۔ میں کہندا، دنیا دے وچ کوجھا بندہ ہی کونا ہوسے، بس۔ ہاں۔ او یار، بیکار بندہ۔ کیا ہی وہ؟ کیا ہی؟ وہ کیا ہی کیا؟ ہی کیا؟ لے خطیب موقع۔ او لعنتیا، پہلے روزی نہیں لڳی۔ اے آدم او چھتا کریندے نے۔ لکھ لعنت نے مردارا۔ اے۔ ٻیٹھا تاں اعظم چٻل ہے، ݙیکھوں تاں سہی کیا کریندے۔ کیا سݨا؟ کیا تھئے؟ او سارے لعنتی ٹکردے وے کیا؟ اے کیا تھیا، کیا ہے؟ کیا مارے؟ او اچھا، خیر ہے یار، کیا تھی ڳئے؟ اچھا، کوئی ڳالھ نہیں۔ اے ڳلا لعنتی آیا ہی۔ اچھا۔ او میکوں آہدا پچھے رہندا ہی۔ اچھا، کوئی ڳالھ نہیں، بس، ٹھیک ہے۔ او لعنتیا، میکوں نہ مار۔ اچھا، ٻیا حال سݨا، خوش ہے، ٹھیک ہے۔ اچھا، چھوڑ یار۔ بجے دی، تینوں بجے دا کیا، کوئی دھک لڳے؟ بجے روز اونویں کونی، سالو کونی کھمدا روز۔ خوش ہے، ٹھیک ہے۔ اوئے، او میکوں بجے ݙیندا ہئی، اے ول آہستہ تے میکوں چمبے مریندا پئی، ایکوں لتراں تے شوق ہے۔ ٹھیک آ۔ کتھاں رہ ڳئی؟ طبیعت دا سݨا۔ ٹھیک ہے؟ ہاں۔ کیا ہے کہ جناب؟ او تیکوں مارݨ واسطے۔ نہ کر یار، کیا ہے؟ بس۔ بس کیوں جتا؟ اللہ۔ لکھ لعنت نے مردار۔ سارے مردار ٹکردن، الائے کیا مقصد انہاں دا؟ لکھ لعنت نے مردار۔ خیر ہے، خیر ہے۔ یار، ڳالھ سݨ، میں کیا ڳالھ کیتی، ڳالھ کیتی؟ او میں تاں ٻال کوں نہ تیرا ٹھیک ہے، یار، میں بس ہاں۔ نہ، میں نہ ٻہݨ ݙیساں۔ یار، چھوڑ، ایویں نہ کر۔ نہ ٻہݨ ݙیسوں۔ کوئی نہ یار، میں جتھاں اتھاں ٻہناں، میں نال شیطانی کرے۔ ٹھیک ہے، اتھاں نہ میں۔ کوئی نہ، اتھاں کوئی نہ ٻہݨ ݙیساں۔ یار، میکوں ٻہݨا ہے، یار، میکوں ٻہݨا ہے، تھک پیا میں، تھک پیا۔ تیکوں ٻہݨا ہے؟ ہاں۔ تیکوں ٻہݨا ہے نا؟ یار، جیڑھا آندا میکوں چھتاݨ کرے نا یار، اللہ نے منہ تے لکھ لعنت نے مردارا۔ ݙیکھ یار، میکوں ٻہݨ نہیں ݙیندے۔ دھوڑ گھتا ہے بھینس دے منہ۔